کوشش کن کہ دگہ برے داب ءِ تہا مکن۔ انم اے در قانون ہے، اخلاقیات قانون، نبی حیثیت، نبی حیثیت ءَ بچار۔ النبی اولی بالمؤمنین من انفسهم۔ بس، دگہ چے لوٹے؟ نبی پہ مؤمنان ہیشتر و پیشترین چہ آیانی ساہ و جانہ، چہ آیانی وتی جندے وجود ءَ۔ یعنی وت بچار، سبحان اللہ، سبحان اللہ۔ کلمہ وانوکانی ہمراہداری ءَ بچار۔ پیش دارگ ءَ کہ النبی اولی من المؤمنین من انفسهم، کہ پیغمبر چہ پرے امتیاں چہ آیانی ساہ انگت دیما ترے۔ ساہ اینقدر اہم نہیں کہ پیغمبر پر آیاں اہم، اللہ رسول پر آیاں اہم۔ یک، و ازواجہ امہاتہم، مرچی ءَ بعد مومنانی واسطہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ لوگی مات ءِ درجہ ءَ دارن۔ چہ حیثیت آیانی ماتے گے پر آیاں، یعنی احترام و ہمیشہ حرمت و ہمیشہ پہ نکاح روا نہ بوگ، ہمے حیثیت نبی ءِ زوجاتانی ءَ، پہ بیبیانی ءَ، پہ امت۔ پمیشا ما رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ پاکیزہ و بے عیب و گوہریں شہبانکیں زالان ءَ ام المؤمنین گوشی، مؤمنانی مات۔ قربان پہ اے مادران۔ قربان پہ ہمے مادران کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ غموار و ہمراہ بوتگ انت و اے سکیں وختان و اے جنگان و اے گژن و شد و تکلیفان و اے بیماری و ناسلامتیان یک کجہ و اللہ رسول تمام امہات المؤمنین ٹیلگانی تہا، چمانی تہا و چم انگت کم پرائیں۔ بی بی خدیجہ رضی اللہ عنہا ءَ بچار، بی بی عائشہ رضی اللہ عنہا ءَ بچار۔ سبحان اللہ۔ و لہتے بدبختیں مردم چے ہم بی کہ امہات المؤمنین رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دوستیں لوگ بانکانا پہ ہنچیں لفظ و گپاں یاد بکنت کہ پہ اے خبرانی یاد کنگ ءِ باری ءَ ہما زبان مبی بہتر انت۔ وتا گوشی من مسلمانم۔ اللہ ءِ کلام گواہ انت کہ امہات المؤمنین ءِ شان ءَ بے ادبی کفرے، کفرے۔ یاد کن اے خبر۔ اللہ ءِ کلام آیانا عزت دا۔ و مخصوصاً ہما بدبخت کہ بی بی عائشہ رضی اللہ عنہا ءِ بابت آیانی پلیتیں و فکر و دپ و زبان و خیال ءِ تہا کہ پلیتیں دانک کایاں، آ صاف بزانت کہ سورہ نور ءِ آیت ءَ انکار کنگا انت۔ خیر، ادا نوں اے چیز مئے بنگپ نہیں، بلے اے انداز خبر زانگ لوٹی۔ و ازواجہ امہاتہم۔ کسے کہ مومن ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ لوگ بانک آئی مات۔ مومن نہیں، نہیں، وت زانتی۔ ہرچ حیوانے وتا لیکی تو خیال داری بزان۔ بلے اگر مسلمانے وتا لیکی، گڑا امہات المؤمنین آئی مات انت۔ ہنچو کہ وتی مات ءِ عزت ءَ کنت، ہنچو آیانی قدر و احترام، ہنچو پہ وتی مات ءِ عزت ءَ وتا پہ کوش دئیگا چک و پد نہ، ہمے پیما پہ امہات المؤمنین ءَ و آیانی شان و شرف و عزت ءَ اگاں ساہ بروت، ہچے نہیں، پرواہ مداریت ہمے چیز۔ و اولو، ہاں، بلے دگہ قانون خدا جوڑ کرتو، و اولو الارحام، بعضهم اولی ببعض فی کتاب اللہ۔ یستے النبی اولی بالمؤمنین۔ پہ مؤمنان چہ اللہ رسول نزیکتر و ہیشتر و غموارتر دگہ کسی نی، حتی کہ انی ساہ جند۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم زوجات محترمات، شاہی بی بی، آ تمام مؤمنانی مات انت، بلے وت من وتی شمے ہما سیادی و خونی بند و تند اولا فی کتاب اللہ۔